Oh, I have something you can do. I have this new massage client, Steve. Anyway, he's opening up a restaurant and he's looking for a head chef. سلام، حالتون چطوره؟ من فاطمه خمسه هستم و توی این کانال اصطلاحات و فریزال ورپ های سریال فرندز رو آموزش میدم. خب فیبی یه راه حل برای چندلر داره که بفهمه کارش چیه، چی کار میخواد بکنه. یه پیشنهاد شغلی بهش میده. بریم بشنویم. Anyway, he's opening up a restaurant and he's looking for a head chef. He's opening up a restaurant and he's looking for a head chef. اون داره یه رستوران افتتاح میکنه، باز میکنه و دنبال یه سرآشپز میگرده. He's opening up a restaurant and he's looking for a head chef. اون داره یه رستوران افتتاح میکنه، باز میکنه و دنبال یه سرآشپز میگرده. Anyway, he's opening up a restaurant and he's looking for a head chef. خب، میخوای بگی که دارم یه دفتری میزنم. یه جای رستورانی باز شده، یه پاساژی نزدیک خونه‌ام مثلا باز شده. اینجا این فریزال وربی که فیبی به کار برد رو میتونی استفاده بکنی. Open up. Open up. If a shop, office, etc. opens up or is opened up, someone starts it. اگه که یه مغازه، یه دفتری یا هر چیزی شبیه به این opens up یا is opened up بشه، یه نفر راش میندازه. یعنی که افتتاح کردن، باز کردن یه دفتری، یه مغازه، یه پاساژ، یه رستورانی، هر چیزی شبیه به این. But they just opened up the branch in you. But they just opened up the branch in you. Now he's opening up a restaurant. Now he's opening up a restaurant. We've just opened up a branch in Madrid. We've just opened up a branch in Madrid. ما به تازگی توی مادرید یه شعبه افتتاح کردیم، باز کردیم. ما به تازگی توی مادرید یه شعبه افتتاح کردیم، باز کردیم. You should open up your own restaurants. You should open up your own restaurants. There is a new Thai restaurant opening up in town. There is a new Thai restaurant opening up in town. یه رستوران تایلندی جدید توی شهر باز شده. یه رستوران تایلندی جدید توی شهر افتتاح شده. Hi there. Hi. Oh yeah, no, I know. You're a chef. I know, and I thought of you first, but Chandler's the one who needs a job right now, so. مونیکا بغل گوش فیبی نشسته. فیبی داره به چندلر پیشنهاد سرآشپزی میده. مونیکا بهش میزنه او من اینجا ما. فیبی بهش چی میگه؟ Hi. Oh yeah, no, I know. You're a chef. I know, and I thought of you first, but Chandler's the one who needs a job right now, so. Oh yeah, no, I know. You're a chef. I know, and I thought of you first. آره نه، میدونم تو یه سرآشپزی، میدونم و من اول به تو فکر کردم. اول یاد تو افتادم. You're a chef. I know, and I thought of you first. تو یه تو یه آشپزی، من میدونم و من اول به تو فکر کردم. اول یاد تو افتادم. Oh yeah, no, I know. You're a chef. I know, and I thought of you first, but Chandler's the one who needs a job right now, so. Yeah, I just don't have a lot of chefing experience. Unless it's an all toast restaurant. خب، بریم برای تفکیک think of از think about. یه تفاوت کلی think of و think about اینه که think about مربوط به یه پروسه است. یعنی یه پروسه طولانی تریه. وقتی که داره به یه چیزی فکر میکنی، یه مدتی داره به یه چیزی فکر میکنی. مثل چی؟ I'm thinking about buying a new car. من دارم به خریدن یه ماشین جدید فکر میکنم. I'm thinking about buying a new car. من دارم به خریدن یه ماشین جدید فکر میکنم. ولی think of یه پروسه خیلی کوتاه‌تریه. یه چیزیه که مثلا یه لحظه میاد تو ذهنت. مثلا اون لحظه مانیکا اومده تو فکر فیبی. فیبی به یاد مانیکا افتاده اول. یا یه جای دیگه دوباره تو همین اپیزود مانیکا اول یاد ریچل میفته. بریم بشنویم. Oh, I asked one of the waitresses at work if she'd help me out. Waitressing? Uh-oh. Of course I thought of you.
I'll always think of him as my miracle baby. I'll always think of him as my miracle baby. خب پس اولین کاربرد think of چه زمانیه؟ To remember something. زمانیه که یاد یه چیزی میفتی. مثل اینجا که فیبی یاد مانیکا افتاد، مانیکا یاد ریچل. یه مثال دیگه، مثلا یه جا رفتی هتل، اسم هتل یادت نمیاد. I can think of the name of the hotel we stayed in. من اسم هتلی که توش بودیم، اقامت کردیم، یادم نمیاد. I can think of the name of the hotel we stayed in. من اسم هتلی که توش اقامت کردیم، موندیم، یادم نمیاد. یه لحظه یادت نیومده. I just can't think of another word. Just can't think of another word. حالت دوم چیه؟ To produce a new idea or plan. زمانی که میخوای یه ایده جدید، یه پلن، یه نقشه رو تولید بکنی، یعنی تو ذهنت میخوای یه شیوه جدید، یه کار جدیدی رو بهش فکر بکنی، یه ایده جدیدی رو. I thought of a new way to cook fish. من به یه شیوه جدید برای پختن ماهی فکر کردم. I just thought of a new hiding place. یا یه مثال دیگه. We need to think of new ways to advertise our products. لازمه که ما به شیوه های جدید برای تبلیغ کردن محصولاتمون فکر بکنیم. پس میبینی به شیوه های جدید داری فکر میکنی. ایده های جدید داره میاد تو ذهنت، از think of استفاده میکنی. Yeah. Well, what kind of food is he looking for? Well, he wants to do something eclectic, so he's looking for someone who can, you know, create the entire menu. Oh my God! Yeah, I know! So what do you think? حالت سوم چه زمانیه؟ To have a particular opinion of someone or something. یه نظری راجع به یه کسی یا یه چیزی داشته باشی. پس زمانی که راجع به یه نفر یه نظری میخوای بدی، راجع به یه چیزی میخوای نظر بدی یا نظر کسی رو بپرسی، از think of میتونی استفاده بکنی. چه جوری؟ I think of him as someone who will always help me. من اونو به عنوان کسی که همیشه به من کمک میکنه در نظر میگیرم، بهش فکر میکنم. I think of him as someone who will always help me. من اونو به عنوان شخصی که همیشه به من کمک میکنه در نظر میگیرم، بهش فکر میکنم. I prefer to think of him as my friend. I think of him as more like a monster. یا اینکه یه لباس جدید خریدی، از یه نفر میخوای نظرش رو بپرسی، بازم میتونی از think of استفاده کنی. What do you think of my new dress? نظرت راجع به پیرهن جدید من چیه؟ دوستش داری؟ What do you think of my new dress? ولی what do you think of رو هم میتونی بگی، نظر یه نفر رو داری میپرسی. So what do you think of my new hog? What do you think of my manicure? What do you think of the name Scout? بریم یه بار دیگه اون سه تا جایی که از think of میتونیم استفاده بکنیم رو یه مرور بکنیم. اولیش به یاد آوردن کسی یا چیزیه. اسم یه چیزی یادت بیاد، مثلا یه آهنگی گوش میکنی به یاد کسی بیفتی. دومین حالت زمانیه که یه ایده جدیدی میدی، مثلا راجع به کارت یه ایده جدیدی میدی، راجع به فروش محصولت یه ایده جدیدی میدی، توی همچین مایه های دیگه ایده جدیدی دادن. حالت سوم هم زمانیه که یه نظری راجع به کسی یا چیزی میدی، حالا مثلا راجع به مدل موهات نظر کسی رو میپرسی، میگی نظرت راجع به مدل موهای من چیه، یا اینکه میگی که من راجع به این شخص یه همچین نظری دارم، این شخص رو مثلا به چشم یه دوست میبینم. پس اینا شد تفاوت think of و think about. این سه تا جاییه که میتونید مطمئن از
think of استفاده بکنی. Oh yeah, no, I know, you're a chef. I know, and I thought of you first, but Chandler's the one who needs a job right now, so. Of course I thought of you. When I think of success, I think of you. When I think of success, I think of you. خب، اصطلاحات این بخشم تموم شد، نکات این بخشم تموم شد. اپیزودهای قبلی، قسمت قبلی همین اپیزود همه رو برید ببینید. هی من نگم دیگه بهتون، همشون خیلی پرکاربردن، اصطلاحات خیلی پرکاربردن و منتظر باشید برای پست بعدی. این پست رو لایک، شیر، سیو، حالا هرچی که هر کاری که لازمه بکنید، کامنت بذارید، تمرینات همه رو جواب بدید. و یه مسئله دیگه این که اگر که این ویدیو براتون مفیده، فکر میکنید کس دیگه ای هست که اینا به کارش میاد، حتما براش بفرستید، ازش دریغ نکنید این لطف بزرگ رو. ممنونم از همراهیتون.